سر، جیڑھے ویلے اساں حلف چاتا ہاسے اسمبلی دے وچ، تے اللہ تعالیٰ نے پاکستان تحریک انصاف کوں پنجاب دے وچ we government عطا کیتی۔ میری جیڑھے ویلے فرسٹ ٹائم ملاقات تھئی چیف منسٹر صاحب دے نال، تے ساکوں اے وی بڑا اعزاز حاصل ہے، او وی ساݙے وسیب دے ہن۔ انہیں کوں ساݙی مرحومیں دا وی بڑے احساس ہے جو بھئی اتھاں بہت زیادہ مرحومیں ہن۔ میری جݙاں فرسٹ ٹائم چیف منسٹر صاحب دے نال ملاقات تھئی، میں اپݨے حلقے دی جتنا وی پرائرٹیز ہن، صرف حلقے دے نہ ہن، پورے ڈسٹرکٹ راجن پور دیاں پرائرٹیز ہن اوندے وچ شامل۔ میں صرف اوہو چا تے ڳیا، میں انہیں کوں آکھیا سی ساکوں آفیسر دے ٹرانسفر دے وچ ساکوں انٹرسٹ نہیں، اساں چاہندوں اچھے کنوں اچھا آفیسر تساں راجن پور دے وچ ݙیو تاکہ او انٹرسٹ گھنن تے کجھ ڈیلیور کرن راجن پور واسطے۔ تے ٻیا جیڑھے ہن ساݙے ہن اتھوں دے ہن پرائرٹیز ہن، جیندے وچ الحمدللہ اوندے وچ ساݙی ہک پنجاب اسمبلی نے ہک ریزولیوشن ہی اتھوں کر پاس کروائی ڈوئل کیریج دی، انڈس ہائی وے دی۔ تے او وی الحمدللہ پچھلے سال اے ڈی پی دے وچ وی آ ڳئی، فیڈرل وفاقی گورنمنٹ دے وچ۔ تے ہوندے اتے ہوندا سروے وی تھیندا رہ ڳیا۔ ہݨ تاں انشاءاللہ تعالیٰ ہوندی فنڈ دی وی ایلوکیشن تقریباً تھی ڳئی ہے۔ ہوندا وی انشاءاللہ کم بہت جلد شروع تھیوݨ والا ہے۔ ݙوجھا جیڑھا اساں راجن پور واسطے کیتا، او وی اللہ تعالیٰ نے ساݙی مدد کیتی۔ ساݙے گورنمنٹ بݨݨ دے 100 ڈیز دے اندر اندر اساں نے گورنمنٹ پوسٹ گریجویٹ کالج جیڑھا ساݙے راجن پور دا، ایندے وچ اساں بی ایس کلاسز دا اجرا کیتا۔ ساݙی کوشش ہئی فائیو سبجیکٹس تھی ونڄن اتھاں، لیکن فوری طور دے اتے ہنے ساکوں تھری سبجیکٹس جیڑھے ہن ساݙے ہنے الاؤڈ کر ݙتے۔ اڄ الحمدللہ اونکوں سال تھی ڳئے، بچے دے ایڈمیشن وی تھیندے پن، بچے اتھاں ایجوکیشن وی حاصل کریندے پن۔ اے ہیندا وی کریڈٹ جیویں ساݙے لیڈر عمران خان صاحب دا ویژن ہے ایجوکیشن دے اتے تے ہیلتھ دے اتے، ہیندا وی ویژن ہنے کوں ویندے۔ تے عثمان بزدار صاحب دی ایندے وچ بہت بڑی کاوش ہے جو انہوں نے ساݙے مرحومیں کوں ݙیکھدے ہوئے 100 ڈیز دے اندر اندر جیڑھا ہا انہیں راجن پور پوسٹ گریجویٹ کالج دے وچ بی ایس کلاسز دا اجرا کروا۔ تے انشاءاللہ تعالیٰ ساݙی کوشش ہے، اگر اے کرونا والا ایشو نہ آندا، اے تاں اللہ تعالیٰ معاف کراوے، عالمی وبا ہے۔ اگر اے والی وبا نہ ہوندی تاں ساݙے فاضل پور گرلز کالج دے وچ وی او ساݙے بی ایس کلاسز دا اجرا تھی ونڄے ہا، تے فاضل پور جیڑھا بوائز کالج ہے ڈگری، ہوندے وچ وی او ساݙا اپݨا ایندا بی ایس کلاسز دا اجرا تھی ونڄے ہا۔ تے انشاءاللہ تعالیٰ انڈس ہائی وے شکارپور توں رمک تک، ڈی جی خان وایا راجن پور، اوندا وی انشاءاللہ تعالیٰ کم جیڑھا ہے بہت جلد شروع تھیوݨ والا ہے تے فور ویز مکمل تھیندی پئی ہے۔ ٻیا جیڑھی ساݙی چھوٹی جی کاوش ہے، جیڑھی اساں اپݨے 16 نکات دے وچ چیف منسٹر صاحب کوں ریکویسٹ کیتی ہے، اوندے وچ ہے فاضل پور سٹی جیڑھا بڑے عرصے کنوں اگنور تھیندا پیا ہا۔ تے ہک میونسپل کمیٹی ہے، کم از کم اوندی آبادی کوئی 80، 90 ہزار دی ہوندی آبادی ہے میونسپل کمیٹی دی۔ تے اتھاں اڄ تک کوئی سیوریج سسٹم کوئی نہ ہا۔ تے ہک اپݨے جناب کوں میں ڳالھ شیئر کیتی ونڄے جو فاضل پور کوں میونسپل کمیٹی جیڑھے ویلے میرے والد صاحب فرسٹ ٹائم ایم پی اے بݨے ہن 93 دے وچ، تاں انہیں او ہک فاضل پور کوں میونسپل کمیٹی دا وی درجہ انہیں ݙیوایا ہا 94 دے وچ۔ انہیں وی ہک چھوٹی جی کاوش کیتی ہئی ہوں دور دے وچ، سیوریج سکیم او وی گھن تے ڳئے ہن، لیکن ولا بڑا عرصہ اتھاں خیر ایہو جہا کوئی کم نہ تھی سڳیا۔ اللہ تعالیٰ نے ساکوں موقع ݙتے، اساں اتھاں 40 کروڑ دی سیوریج سکیم گھن آئے۔ تے الحمدللہ اتھاں خیر کم وی ٻہوں رکاوٹاں وی آندیاں رہ ڳئے ایں کم دے واسطے، لیکن اللہ تعالیٰ دا بے حد کرم ہے جو اڄ اوندا کم جیڑھا ہے بڑے زور و شور دے نال جاری ہے۔ عثمان بزدار صاحب دی بڑی مہربانی ہے، انہیں دے نال میری میٹنگ چ رہ ڳئے۔ تے میں انہیں کوں اپݨے ہیلتھ دے جیڑھے راجن پور دے ایشوز ہن، میں انہیں دے اتے وی میں انہیں دی توجہ ݙیوائی ہے۔ انہیں دی مہربانی، انہاں نے 200 مدر اینڈ چائلڈ ہاسپٹل ہک ساکوں ݙتا راجن پور واسطے۔ اوندی منظوری بھی اپݨا تھی ڳئی فاضل پور دے واسطے۔ لیکن انشاءاللہ تعالیٰ اساں، او ساݙی خواہش ہے جیڑھی جاہ تے وی بݨے، او ساݙی فرسٹ جیڑھی اپݨا پرائرٹی ہے جو اوندی منظوری فاضل پور دے واسطے تھئی، اوندا رقبہ وی اوندا ایلوکیٹ تھی ڳیا اونکوں۔ ساݙی کوشش ہݨ وی ہے جو بھئی فاضل پور دے وچ آوے، لیکن اگر کوئی ایہو جیہا کوئی وجوہات ہن، لیکن او ساݙی خواہش ہے راجن پور the hospital ہے، تے او ڈسٹرکٹ دی ہاسپٹل ہے، تے اپݨا فرسٹ پرائرٹی فاضل پور دے وچ آ ونڄے۔ تے ساݙی انشاءاللہ تعالیٰ بھرپور کوشش ہے ایندے واسطے وی۔ تے اوندا وی انشاءاللہ تعالیٰ بہت جلد کم شروع تھیوݨ والا ہے۔ تے اساں سر اپݨے حلقے پی پی 295 دے واسطے تے اپݨا 10 کروڑ روپے the fund اساکوں ہر یونین کونسل دے واسطے ݙتا ہا چیف منسٹر صاحب نے۔ الحمدللہ او وی کم ہن جیڑھے بڑے اپݨا تیزی دے نال جاری ہن۔ ٻیا ساکوں جیڑھا اللہ تعالیٰ نے ساݙی مدد کیتی ہے تے حاجی پور او ساݙے حلقے دے وچ ہئی تے ٻہوں ہی زیادہ محروم ہئی۔ اتھوں دے لوکیں کوں اڄ تک پیوݨ دا صاف پاݨی وی نہ ملیا، کوئی 8-9 سال تھی ڳئے ہن، جیندی واٹر سپلائی ہی بند ہئی۔ اتھوں دے لوگ دور دراز کنوں ویندے ہن تے پاݨی بھر تے آندے ہن۔ عثمان بزدار صاحب ساݙے چیف منسٹر صاحب ساݙے بھرا وی ہن، وݙے بھائی وی ہن تے ساݙے مہربان وی ہن۔ انہاں دی مہربانی انہیں کیتی تے اڄ الحمدللہ ہونکوں ٹاؤن کمیٹی دا درجہ مل ڳیا حاجی پور کوں۔ تے اوندا الحمدللہ مدد اللہ تعالیٰ کریندے، کوشش اساں پوری کریندے رہ ڳیوں، باقی سنگت دے دعائیں وی ہن او ساݙے نال۔ اڄ اوندی واٹر سپلائی دا کم وی آخری مراحل دے وچ ہے۔ انشاءاللہ تعالیٰ 10-15 ݙینہوار تک اتھاں انشاءاللہ تعالیٰ واٹر سپلائی دا پاݨی وی انشاءاللہ تعالیٰ مہیا تھی ویسے اتھاں۔ مزید ہوندے واسطے اتھاں اڄ الحمدللہ حاجی پور دے وچ ٹف ٹائل دا وی انشاءاللہ تعالیٰ کم چند ݙینہیں دے وچ شروع تھی ویسے۔ ٻیا اساں جیڑھا سر کوشش کیتی فاضل پور تے ہوندے کنیکٹنگ جیڑھا یونین کونسلز ہن، انہیں واسطے کوئی روڈ دا سٹرکچر انتہائی خستہ حال آ۔ کوئی ٹریکٹر ٹرالی نہ گزر سڳدی، کوئی گاڑی وی نہ گزر سڳدی۔ اڄ الحمدللہ ہوندا بائی پاس او مکمل تھی ڳئے، آخری مراحل دے وچ ہے۔ فاضل پور شہر دے وچ او ہک اپݨا ݙو ٹکڑے ہن روڈز دے، ساہن والا تے کوٹلہ اندرون۔